الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا. ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا. ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا. ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا. سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف بلند آواز سان. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. نهايتي واجب الاحترام مشائخ عظام ۽ علماء ڪرام و برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيزو، دوستو، اوهان بزرگن جي آڏو الله تعالي جل جلاله امن واله جي پاڪ ڪلام قرآن مجيد جي هڪ آيت سڳوري مون تلاوت ڪئي آ. لاڙڪاڻي شهر ۾ هي سالانه عظيم الشان خلفاء الراشدين ڪانفرنس گهڻي مدت کان منعقد ٿيندي آ. فقير کي به چند مرتبه حاضري جو موقعو نصيب ٿيو آ. اڄ به الحمدلله الله تعالي هن بابرڪت محفل ۾ توهان کي اسان کي اچڻ جي توفيق نصيب فرمائي آ. انهيء ئي مناسبت سان اوهان جي خدمت گرامي ۾ چند ڳالهيون عرض ڪرڻيون آهن ۽ آيت ڪريمه جو انتخاب به مون انهيء سلسلي ۾ ڪيو آ. ان شاء الله العزيز الله تعالي پنهنجي محبوب جي صدقي توفيق نصيب فرمائيندو. توهان جي خدمت گرامي ۾ ڪجهه عرض ڪيان. دعا ڪيو رب العالمين جل جلاله امن واله توهان اسان کي حق ۽ سچ ٻڌي ان تي عمل جي توفيق عطا فرمائي. مون کان اڳ ۾ توهان کي علماء ڪرام گهڻو محظوظ فرمايو آ، رات تمام گهڻي گذري وئي آ. يقينن اوهان به ڪافي دير کان وٺي ويهي ويهي ڪجهه ٿڪا به هوندؤ. الله تبارڪ و تعالي توهان جي اسان جي اها حاضري قبول فرمائيندو. منهنجا ادا توهان دنيا جي مقصد جي لاء ڪونه ويٺا آهيو. الله پاڪ ۽ سندس محبوب جي رضا جي واسطي اوهان ايترو ٽائيم ويٺا رهيا آهيو ۽ اڳتي به ويهڻ جو ارادو ڪيو ويٺا آهيو. يقيناً رب ڪريم جي ذات بابرڪات توهان اسان جي اها حاضري منظور فرمائيندو. بلا تاخير مان توهان جي آڏو پنهنجي سلسلي ڪلام کي شروع ڪيان. سڀ کان پهريان آيت ڪريمه جي معنيٰ. جيئن توهان کي خبر پوي ته الله تبارڪ و تعاليٰ ڪلام پاڪ ۾ محبوب جي غلامن صحابن ڪرامن جي لاء ڇا فرمايو آهي. جي غلامن جو اهو شان آ ته آقا جو ڇا مقام هوندو. آيت ڪريمه جو ترجمو، ان کان بعد تفسير ۽ تشريح ۽ ڪي ٻه ٽي ڳالهيون. هڪڙو دفعو محبت سان، ذوق سان، شوق سان، بلند آواز سان منهنجي محبوب ڪريم جي مٿون درود پڙهندا هلو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه وري ٻيو دفعو محبت سان بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه الله تعالي جل جلاله ومن والاه پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. يا ايها النبي حسبک الله ومن اتبعک من المؤمنين. يا ايها النبي اي غيب جي خبرن ٻڌائڻ وارا حسبک الله الله تعالي پنهنجي محبوب ڪريم جو لقب رکيو آ النبي ۽ نبي جي معنيٰ آهي غيب جي خبر ڏيڻ وارو. الله پاڪ ان کي خطاب ٿو فرمائي يا سان، يا ايها النبي اي نبي، انهيء جي ڪري ته قيامت تائين قرآن هوندو مسلمان پڙهندا، جڏهن پڙهندا ته ساري روء زمان يا محمد ڪريم کي يا نبي ڪري سڏ ڪندا. پنهنجا پڙهن، پراوا پڙهن، يا رسول الله جا موافق پڙهن، منافق پڙهن، مخالف پڙهن، پر پڙهڻو پوندن يا ايها النبي. الله تعالي جي ذات بابرڪات فرمايو يا ايها النبي اي غيب جي خبرن ٻڌائڻ وارا حسبک الله. الله پاڪ جي ذات بابرڪات تو مٺي محبوب محمد ڪريم جي لاء ڪافي آ. هڪ نه رسي هوت گهوري ٻاجهه ٻين جي، جي رب راضي آ ته ٻيڙا ئي پار. منهنجي محبوب ڪريم جي مٿان الله اهڙو راضي آ، اهڙو راضي آ، اهڙو راضي آ. دنيا ته چوندي آ ته چاليهن سالن کان پوء مڪي ۾ نبوت جي خبر پيس، نه ڪا اڳ ۾ ڪتاب جي خبر هيس، نه ڪا ايمان جي خبر هيس. چاليهن سالن کان بعد ۾ محبوب پاڪ کي خبر پئي ته مان الله جو نبي بڻيو آهيان، پر مون کي خدا جي ذات جو قسم آ، حضرت امام احمد بن حنبل رضي الله تعالٰي عنه جي زماني ۾ هڪڙو فتنو پيدا ٿي پيو هو. ڪهڙو فتنو پيدا ٿي پيو هو؟ هڪڙا بي دين ماڻهو چوڻ لڳا ته الله پاڪ جو قرآن جيڪو آ قرآن اهو حادث آ، پوء پيدا ٿيو آ، ان جي عمر آ، ان جي ابتدا آهي، ان جي انتها آهي، ان جو اختتام آ، ان جي شروعات آ. حادث جي معنيٰ جيڪو وقتي طور پيدا ٿئي وري وقتي طور ختم ٿي وڃي. امام احمد بن حنبل رحمة الله عليه فرمايو ته نه نه غلط آ غلط آ، قرآن الله جو ڪلام آ، ڪلام الله جي صفت آ، الله پاڻ به قديم آ ته خدا جون صفتون به قديم آهن ته قرآن به قديم آ. هي علماء جي جماعت ويٺي آ، عالمن کي سڀ خبر آ، پر توهان کي عرض ٿو ڪيان ته امام احمد بن حنبل رحمة الله عليه جڏهن اها فتويٰ ڏني ته وقت جو خليفو انهي زماني ۾ جيڪو عباسي خليفو هو اهو به انهن حادث چوڻ وارن جي چڪر ۾ اچي ويو هو، ٻين جو به معتزلن جو به عقيدو هو ته قرآن حادث آ ته ان وقت جي حاڪم جو به عقيدو ٿي پيو ته قرآن حادث آ. پر امام احمد بن حنبل سر ٿان ڪفن ٻڌي ميدان ۾ نڪري آيو ته نه قرآن جي حفاظت الله ڪندو پر اسان جي مٿان به لازم آ دنيا ٻڌي ته قرآن حادث ناهي الله جو ڪلام قديم آ. حاڪم ڪاوڙجي پيو. امام صاحب کي جيل ۾ وڌئين. جيل ۾ وجهي سزا ڏنئين، روزانو ڏهه ڪوڙا هڻن، سزا ڏين، ٻاهر ڪڍن، ڏي خبر، چئي ٿو قرآن قديم آ، وري اندر جيل ۾ وجهن. مانجا ادا پٺيء جي کل لهي وئي، مٿي مبارڪ جا وار کسي ويا، پر منهنجي پياري محبوب محمد عربيء جي دين جا سپاهي پوئتي ڪونه هٽيا. ان ظالم خليفي جي سزا ۾ وقت جي امام کي زهر پياريو ويو، ڪوڙن جي سزا زهر جي سزا ۾ الله جو ڪامل ولي جهان ڇڏي ويو، پر منهنجا ادا باطل جي آڏو ڪو نه جهڪيو، دنيا کي ٻڌائين ته الله جو ڪلام قديم آ، قديم آ، قديم آ. الحمدلله اسان جهڙن ڪمزورن جي لاء رستو بنائي ويو جو اسان جهڙن کي به دل ٿي پئي ته الله جو قرآن قديم آ. توهان به سڀئي چئو ته الله جو ڪلام بلند آواز سان الله جو ڪلام قديم ان کي چئبو آهي جيڪو ازل کان ابد تائين هجي جنهن جي نه ابتدا نه جنهن جي انتها جڏهن کان خدا جڏهن کان ڇا جڏهن ته معنيٰ وقت ٿيو نه نه الله تعاليٰ هميشه کان آهي ته الله جو ڪلام به هميشه کان آهي. ڳالهه رڳو اها ڪرڻي آ ته ملان ٿو چوي ته چاليهن سالن کان پوء خبر پيس. قرآن ايمان جي خبر ڪانه هس. مڪي ۾ 40 سال گذاري ٻڪريون چاريندو وتيو ڪا خبر ڪانه هس. پر انهي انڌي کي چئو قرآن پڙهه. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، ڀلي منهنجي محبوب ڪريم برابر ٻڪريون چاريون، برابر 40 سال مڪي ۾ گذاريا. چاليهن سال کان پوء الله جي منشا سان اعلان ڪيائين، پر آمنه جو لال اڃا ڄائو ئي ڪونهي، پر لوح محفوظ ۾ اڳ ئي لکيو پيو آهي، ورفعنا لڪ ذڪرڪ. پر جي منهنجو حبيب ننڍڙو آ ڄاول آ، اڃا مڪي جي گلين ۾ گذاري ٿو، محبوب جي ذات ڀلي عربن جون ٻڪريون چاري ٿو، منهنجي حبيب جي ذات بابرڪات ڀلي جهنگل ۾ گذارن ٿا، اڃا نبوت جو اعلان ڪونه ٿا فرمائن پيا، پر الله پاڪ جو قرآن جيڪو قديم قرآن آ، ازل کان لکيو پيو آ، الله تعاليٰ فرمائي ٿو، يا ايها النبي انا ارسلناڪ شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. انهي ملا کان پڇو ته اهو قرآن ۾ لکيل آهي يا ناهي؟ اهو الله جو قرآن نازل ٿيڻ کان اڳ ۾ قديم آهي يا ناهي؟ جي قديم آهي اڳ ۾ ئي آهي ته الله تعاليٰ جڏهن اڳ ۾ ئي پيو چئي يا ايها النبي انا ارسلناڪ توکي اسان موڪليو آ، اهو ڪ جو خطاب نبي سائين کي آ ۽ تون ٿو چوين نبي کي خبر ئي ڪانهي ڪا، هوڏانهن قرآن جي نص خطاب ڪري نبي کي ٿي چوي انا ارسلناڪ. اسان توکي موڪليو آ، منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات جيڪو قرآن لهي سو قديم قرآن آ، ازل کان وٺي آ ۽ ازل کان وٺي رب پيو چويس سهڻا مان توکي سهڻو نبي بڻائي موڪليو آ. قرآن ڪريم کي پڙهن ڪونه، سمجهن ڪونه، پوء وري ٻين تي ڏين ميارون. الله تعالي جل جلاله امن والو پنهنجي حبيب ڪريم کي چئو صلّي الله عليه وسلّم ڏاڍي چئو صلّي الله عليه وسلّم جڏهن موڪليو جڏهن ڪڏهن موڪليئين اها الله پاڪ فرمائي ٿو ته مان انا ارسلناڪ اها آيت قديم آ جي قديم آ ته محمد ڪريم کي خطاب به خدا جو قديم آ ۽ محمد عربيء جي ذات بابرڪات کي جيڪو الله تعالي فرمائي ٿو مون توکي نبي بڻائي موڪليو آ. 40 سال پوء ٿو چوين آيو، آدم جي اولاد منجهان پيدا ٿيو، حضرت عبدالله ۽ حضرت آمنه جي سلسلي سان آيو، پوء جيڪڏهن اهي آمنه به ڪانه هئي، حضرت عبدالله به ڪونه هو ۽ خاندان جو وڏو حضرت آدم به ڪونه هو ته پوء خطاب ڪنهن کي پئي ٿيو؟ تڏهن ته منهنجي حبيب ڪريم جي ذات بابرڪات فرمايو آ ته الله پاڪ جي ذات بابرڪات پنهنجي قدرت جو پهريون پهريون شاهڪار پهرين پهرين ڪاريگري جيڪڏهن ظاهر ڪئي ته مان محمد جو نور پيدا ڪيائين. توهان جي لاڙڪاڻي جو هڪڙو ملا هيڏي اسان جي سانگهڙ ڏي آيو. چوي پيو ته هنن ويچارن کي خبر ئي ڪانهي. اسان جي لاء پيو چوي، اهل سنت وارن جي لاء. ڪهڙي خبر ڪانهين؟ چئي نور کان، نور کان بشر مٿي آ. دليل ڪهڙو ڏنئي؟ چي الله تعاليٰ جل جلاله امن والو آدم کي نور بنايو يا بشر؟ انهن چيو سائين بشر. چي پوء ملائڪ نور هن يا بشر؟ چي سائين نور هن. چي پوء الله تعاليٰ جي ذات بابرڪات آدم عليه السلام کي ملائڪن کان نور کان سجدو ڪرايو، تنهن جي معنيٰ ته جنهن کي سجدو ڪرايو ويو اهو. اعليٰ آهي، بشر اعليٰ آهي ۽ جن سجدو ڪيو سي گهٽ آهن، تنهن جي ڪري مطلق ڳالهه ڪري ويو، ائين کلي ڳالهه ڪري ويو ته نور جيڪو آهي سو گهٽ آ ۽ بشر مٿي آ. ۽ هن جا وري ٻڌڻ وارا جهڙو ڳالهائڻ وارو انڌو تهڙا ٻڌڻ وارا، وه واه وه واه سائين ڀڃ گهتيئين. اهڙو ته دليل ڏنئين جو بس دليل جي ڪا ڳالهه ئي ڪانهي ڪا. هيڏي نهاريو، هاڻي ڳالهه ٿو ڪري ته نور کان بشر مٿي آ. ادا توهان ته مسلمان آهيو، منهنجي محبوب جا غلام آهيو، پروانا آهيو، آقا جي امت ۾ شامل آهيو، پر جيڪي محبوب جي امت کان ٻاهر هن اهي به بشر هن، ٽلو ملا، پرسو ملا، ڀيرو ملا، آهي يا ناهي؟ اهي بشر آهن يا ناهن؟ زور سان چئو، آهن نه؟ پوء ڇا اهي پرسو مل، ڀيرو مل اهي به نور کان مٿي هن؟ ڇو ته اهي به بشر ته آهن، اهي به بشريت ۾ شامل آهن. جيڪڏهن عام ۽ مطلق ڪري چيو وڃي ته بشر نور کان افضل آ ته منهنجا ادا پوء واڻيا هندو ڪافر اهي يهودي ڀيل ميگهواڙ وهابي اهي سڀئي گڏجي ڪري اهي به بشر آهن، پوء انهن کي به چئبو ته اهي به نور کان مٿي آهن. انڌي کي اها به خبر ڪانهي ڪا الله تعاليٰ فرمائيندو آهي، الله نور السماوات والارض مان الله جي ذات بابرڪات آسمانن جو به نور آهيان، مان الله پاڪ جي ذات زمينن جو به نور آهيان. الله تعاليٰ نور آهي يا نه؟ پوء چئبو ته الله واري نور کان بشر مٿي. چئو معاذ الله. ڏاڍي چئو توبه نعوذ بالله. قرآن نور آهي يا نه؟ وانزلنا اليڪم نورا مبينا الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو پيو، او منهنجا پيارا حبيب ڪريم مان رب العالمين توهان جي طرف نورا مبينا روشن نور قرآن کي موڪليو آهي. قرآن نور آهي؟ ڏاڏي چئو قرآن نور آهي؟ پوء اهو وهابي بشر نور کان قرآن کان مٿي آ؟ ڳالهائيندا هلو. الله تعاليٰ جي ذات بابرڪات جبريل کي نور مان پيدا فرمايو آ. ابا نور آهي يا ناهي؟ ميڪائيل نور آ، اسرافيل نور آ، عزرائيل نور آ، سڀ ملائڪ نور هن، ڪراماً ڪاتبين نور هن، رب العالمين سڀني کي نور بنايو آ. هن ٺڪر کي الله پاڪ انسان ۽ بشر بنايو آ. چويس ڀلا تون جبريل کان مٿي آن ڇو ته فتويٰ ٿو ڏين پيو ته نور کان بشر مٿي آ. دليل ئي غلط، پر اها ان انڌي کي خبر ڪانهي ڪا ته اشرف المخلوق، مخلوق ۾ شرف بشر کي ڇو مليو آ؟ هي ٽڏي ٿو ڪڏي ٿو ته بشر مٿي آ، پر مان ٿو چوان نه، بشر صرف انهي جي ڪري مٿي ٿيو آ، بشر کي شرف انهي جي ڪري مليو آ جو بشري لباس ۾ محمد عربي آيو. اگر حبيب ڪريم جي ذات بابرڪات انهي لباس ۾ نه اچي ها ته شايد ڪنهن ٻي قوم ۾ اچي ها ته ٻيء کي شرف ملي ها. هائو يا نه؟ الله تعاليٰ جي ذات قرآن ڪريم ۾ ارشاد فرمائيندو آهي، ولو نشاء لجعلنا منڪم ملائڪة في الارض يخلفون. توهان انسان آهيو، توهان انسانن ۾ مان نبي موڪليا آهن، اوهان متان ٽڏندا هجو ته بس اسان ۾ آيو آ، اسان جهڙو آ. نه نه، رب ٿو فرمائي، ولو نشاء جيڪڏهن مان رب چاهيان، اسان کڻي گهرون، لجعلنا منڪم ملائڪة، مان رب ڪريم جي ذات بابرڪات کي اها طاقت آ، اوهان مان نبي ته موڪليا اٿم پر مان رب العالمين اوهان بشرن مان جيڪڏهن ملائڪ پيدا ڪيان ته ڪري سگهندو آهيان. لجعلنا منڪم ملائڪة في الارض يخلفون اهي ملائڪ زمين ۾ خليفا ٿي رهندا. الله تعالي جل جلاله من والو طاقت رکي ٿو رب العالمين ان الله علي ڪل شيء قدير آ جيڪڏهن چاهي ته الله تبارڪ و تعالي جل جلاله امن والو بشر مان ملائڪ بنائي ته بنائي سگهي ٿو. ابا بنائي سگهي ٿو يا نه؟ پوء جي ملائڪ انسان، ملائڪ نور آ اهو الله پاڪ قرآن پاڪ ۾ ٻڌائي ٿو بنايان ته بنائي سگهان ٿو. الله پاڪ فرمائي ٿو مان رب ڪريم جي ذات بابرڪات به اهو ئي ڪيو جو حضرت عبدالله مان، حضرت آمنه مان، حضرت عبدالمطلب مان، سهڻي ابراهيم خليل الله جي نسل مان مان محمد عربي نور ڪري توهان کي پيدا ڪري پنهنجي قدرت ڏيکاريان ٿو. الله سائين کي طاقت آهي. چي سائين بشر جبريل سان گڏ معراج تي پي ويو پوء سدرة المنتهيٰ تي نور بيهي رهيو بشر هليو ويو. ها ابا آهي نه اهو دليل ٿا ڏين ته سائين جبريل نور مصطفيٰ بشر گڏيا ويا جنهن مهل سدرة المنتهيٰ تي پهتا جبريل بيهي رهيو محبوب پاڪ فرمايو ته هل چيسين نه مٿي الله جي نور جي تجلي ساڙي ڇڏيندي پاڻ مٿي ويا ان مون دليل ٿو وٺي ڪهڙو دليل ته ڏٺو نور هيٺ بيهجي ويو بشر مٿي هليو ويو انهي انڌي کان پڇو انڌا ويو بشر ڏي يا نور ڏي؟ ڏاڍي ڳالهايو. محبوب ڪريم جي ذات بابرڪات جبريل کي نور کي ڇڏي ۽ مٿي جڏهين ويا ته مٿي بشر ويٺو هو يا نور هو؟ ڏاڍي چئو لاڙڪاڻي وارا ته ٻڌان ته سهي. الله نور آهي يا ناهي؟ پوء ڪيئن ٿو چوين ته نور هيٺ رهجي ويو؟ اڙي نور جا طبقا هن، نور جا درجا هن. بتي به روشني ڏيندي آ، ميڻ بتي به روشني ڏيندي آ، هي لائيٽ به روشني ڏئي ٿي، سرچ لائيٽ به روشني ڏئي ٿي. سڀن کي لائيٽ چئبو آ، پر ڪنهن جو پاور گهٽ آ، ڪنهن جو مٿي آ. ائين ڪونه چئبو ته هي نور ناهي، ميڻ بتي واري باهه نور ناهي، لالٽين واري بتي نور ناهي، اهي به نور هن. پر منهنجا ادا پاور پاور جي ڳالهه آ، مڃان ٿو برابر جبريل به نور هو پر محمد به نور آ، پر جبريل وارو نور مصطفيٰ جي نور کان پاور ۾ گهٽ هو، اهو گهٽ پاور وارو بيهي رهيو، فل پاور وارو هليو ويو. اهو تنهنجو ڪهڙو دليل آ؟ اهو تو ڪٿان سکيو آ؟ اهو توکي ڪنهن پڙهايو آ ته بشر هو تنهنجي ڪري مٿي ويو؟ بشريت ته محبوب جي ذات بابرڪات بيت المقدس ۾ ڇڏي هئي جاٿي سوا لک نبي هيا. محبوب جي ذات جي باقبات جي بشريت وارو مقام اتي پورو ٿيو جاٿي سوا لک نبين کي نماز پڙهائين ۽ پاڻ جڏهين پهرين آسمان تي ويا ته اتي نور ٿي ويا. پر جڏهن سدرة المنتهيٰ کان مٿي ويا ته نور عليٰ نور ٿي ويا. اهو تنهنجو دليل ئي غلط آ، تنهنجو چوڻ ئي غلط آ. چي سائين جبريل نور آ ڪونه کائيندو آ. نبي سائين کائيندا ها. الله تعاليٰ جي ذات انتظام ڪيو، الله عالم الغيب آ، خدا کي خبر آ، اعتراض ڪندا، چوندا ته مصطفيٰ نور ناهي، محبوب ڪريم کائي ٿو، کائڻ نور جي منافي آ، جيڪو نور کائيندو آ، اهو نور نه هوندو آ، اهو بشر يا ڪا ٻي جنس هوندي آ، نور ڪونه کائيندو آ، تنهنجي ڪري محبوب جو کاڌو ته نور ناهي، ملا دليل ٿو وٺي. پر الله تعاليٰ عالم الغيب آ، رب کي خبر آ ته اهو اعتراض ڪندا، الله پاڪ اڳي ئي بندوبست ڪيو محبوب کي چي هلي آ لامڪان تي، هڪڙي گهڙي نه هڪڙو ڏهاڙو نه هڪڙو مهينو نه هڪڙو سال نه 18 ورهيه راتن. شريعت کي مڃن ئي نٿا. الحمدلله هيء ئي جاء آ. اڪيلو آئون نه، اسان جي مقتدر علماء ڪرام هڪڙو دفعو نه بار بار اوهان جي لاڙڪاڻي ۾ اسان جون ڪيسيٽون ملن ٿيون، پوري سنڌ ۾ ملن ٿيون، هڪڙي ڪيسٽ ڪو ثابت ڪري ڏيکاري جنهن ۾ اسان رسول الله جي بشريت جو انڪار ڪيو هجي. اسان چوندا هون ته محمد ڪريم نوري بشر آ. چئو مصطفيٰ! زور سان چئو نوري بشر آ. بشريت جو ڪنهن به انڪار ڪيو ڪونهي نه ابي جو نه اما جو نه نانيء جو نه ڏاڏيء جو نه ڏاڏي جو محبوب جي بشريت جو ڪير ٿو انڪار ڪري خدا جو قسم آ پر منهنجي محبوب جي بشريت جيڪا ملان ٿو مڃي اها اسان ڪو نه مڃيندا هو چوندو آ اسان جهڙو آ. ڇا چوندا آهن اسان ڏاڏي جو ڇا چوندا آهن؟ اسان ٿا چئون تو جهڙو ته ڪونهي پر رب ڪريم جو قسم آ 1.25 لک نبين جهڙو به ڪونهي. جوڙي جوڙ جهان جي جڏهن پاڻ ڪيئين پروار، حامي هادي هاشمي سردارن سردار. سونهين صحابين سٿ ۾، منجهه مسجد مڻيادار، پچارئي چڱا چوڌار، پر هئا هيڪاندا حبيب سين. حامي هادي هاشمي سردارين سردار. مصطفيٰ سردارن جو به، آدم جو به سردار، سليمان سهڻي جو به سردار، پياري موسيٰ عليه السلام جو به سردار، 1.25 لک نبين جو سردار، منهنجو حضرت محمد عربي صلّي الله عليه وسلّم سيد الانبياء چئو مصطفيٰ ڏاڍي چئو سيد ال هاء هاء. مصطفيٰ فرمائن ٿا، قيامت جي ڏهاڙي الله تعاليٰ مون کي مقام محمود تي فائز ڪندو، پوء جڏهن مان ان مقام محمود تي يغبطه الاولون والآخرون، مان محمد عربي صلّي الله عليه وسلّم جڏهن الله جي حڪم سان انهي شفاعت واري مقام محمود تي فائز ٿيندس ته اڳين پوين سڀني کي ريس ٿيندي ۽ سڀئي چوندا هاء هاء واهه جو محمد ڪريم کي مقام مليو آ. علامه شهاب الدين خفاجي. مقام محمود جي باري ۾ لکيو آ ته مقام محمود، محمود چئبو آهي ساراهيل صفت ڪرڻ واري کي، محبوب ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات جڏهن مقام تي فائز ٿيندا اهو اهڙو مقام هوندو جو اڳيان پويان محبوب محمد جي تعريف ڪندا. سڀ مصطفيٰ جي، چئو چئو مصطفيٰ جي، تعريف ڪندا پڙهو ٿا بيدي لواء الحمد و آدم و من دونه تحت لوائي مان الله جي حبيب جي هٿ ۾ الله پاڪ جي حمد جو جهنڊو هوندو آدم کان وٺي ڪري عيسيٰ عليه السلام تائين سڀ نبي ان جي هيٺان هوندا محبوب ڪريم جي ذات فرمائن ٿا جڏهن سڀ ڏسندا ته به سڀ منهنجي تعريف ڪندا. ڇو ته نالو ئي آ محمد چئو صلّي اللّٰه عليه وسلّم ڏاڍي چئو ائين چئبو آ دلبر جو نالو ٻڌي زور سان چئو صلّي اللّٰه عليه وسلّم نالو ئي جنهن جو آهي ساراهيل الذي يحمد حمدا بعد حمد اها ذات جنهن جي سدائين پئي تعريف ٿئي. سولي معنيٰ، جنهن جي سدائين پئي تعريف ٿئي. ابوبڪر ته تعريف ڪئي، عمر ته تعريف ڪئي، عثمان سهڻي ته تعريف ڪئي، شير خدا رضي الله تعالٰي عنهم اجمعين ته تعريف ڪئي، تابعين، تبع تابعين، ڪاملن، ولين، شاعرن، نعت خوانن، رب پاڪ جو قسم آ مصطفيٰ جي اهڙي ته تعريف ڪيون مسلمانن ته ڪئي. هڪڙو مان وٽ ڪتاب آ منهنجا دوستو هڪڙي هندستان جي هندوء لکيو آ هيڏو وڏو ڪتاب آ 400 صفحن جو ڪتاب آ ان هندوء به منهنجي محمد ڪريم جي تعريف ڪئي آ. حضور اهڙو ساراهيل جو پنهنجا ته ساراهن پر پراوا به ساراهن. ان جو لقب هو ڪوثري، دلو راء ڪوثري. اهو دلو راء ڪوثري چوندو آ ته مان آهيان هندو، مان هندو. مذهب تي آهيان، پر مون کي اميد آ ته مان محمد ڪريم جي تعريف ڪئي آ، قيامت جي ڏهاڙي ان تعريف جي ڪري خدا مون تي به راضي ٿي پوندو. اهو شرعي مسئلو آ، خدا راضي ٿئيس نه ٿئيس اها بعد جي ڳالهه آ، هاڻي توکي فتويٰ ڪونه ٿو ڏيان، پر ٻڌايون ٿو وڃان پيو ته نبي ڪريم جي، منهنجا دوستو نبين به تعريف ڪئي آ، صحابن به تعريف ڪئي آ، پر جنهن جي تعريف الله به پيو ڪري. رب العالمين به جنهن جي صفت ثنا پيو بيان فرمائي. الله تعالي فرمايو ورفعنا لڪ ذڪرڪ اي منهنجا حبيب تنهنجي لاء اسان تنهنجو ذڪر بلند ڪيو آ. محبوب عرض ٿو ڪري يا اله العالمين منهنجي لاء منهنجو ذڪر ڪيئن بلند فرمايو ٿي؟ الله تعالي فرمائي ٿو اذا ذڪرت ذڪرت معي منهنجا محبوب جاتي منهنجو نالو تاتي تنهنجو نالو هوندو. آهي يا ناهي؟ نماز ۾، آذان ۾، ڪلمي ۾، تشهد ۾، التحيات ۾، جاٿي به ڏس ته منهنجي پياري آقا و مولا صلّي الله عليه وسلّم جو نالو الله جي نالي سان گڏ آ. آدم عليه السلام جون اکيون کليون، بوتي ۾ ساهه پيو، اکيون پٽي مٿي نهاري ته خدا جي عرش تي به لکيو پيو آ لا اله الا الله محمد رسول الله. الله جو وعدو سچو آ. پنهنجي محبوب کي خدا تعاليٰ ساراهي ٿو، تعريف ڪري ٿو. الله پاڪ جي ذات بابرڪات جنهن جي صفت ثنا ڪري، اهو اسان جهڙو ناهي. چئو اسان جهڙو، ڏاڍي چئو اسان جهڙو، نبين جهڙو، اصحابن جهڙو، ناهي ملان جهڙو، ناهي. رب جو قسم آ محبوب پنهنجي ذات ۾ به بي مثال آ ته پنهنجي صفات ۾ به بي مثال آ. قطعي طور اسان جهڙو ڪونهي. هي چوندا آهن اسان جهڙو آ، رڳو چوندا ڪونهن بلڪ پنهنجي ڪتابن ۾ لکيو اٿن. انهي توهان جي لاڙڪاڻي واري ملا دودائي روڊ واري ملا لکيو آ نه، محمد ته رڳو ماڻهو هو. رڳو صرف ماڻهو هو. نعوذ بالله نعوذ بالله صرف ماڻهو چوڻ منهنجي حبيب جي گستاخي آ. الله تعالي جي ذات بابرڪات فرمائيندو آ لا تقولوا راعنا وقولوا انظرنا راعنا نه چئجو حالانڪ راعنا جي معنيٰ اها به آهي ته اسان ڏي نهار اسان جي رعايت ڪر. پر راعنا جي معنيٰ ٻي به آهي، ڪهڙي؟ اها وري بي ادبي واري معنيٰ آهي، راعينا اسان جو ڌنار، اسان جو ٻڪرار. الله پاڪ جل جلاله ومن والو پنهنجي غلامن کي، محبوب جي غلامن کي، منع ٿو ڪري ته توهان حبيب کي جڏهن عرض ڪندا هو ته چوندا هو راعنا اسان ڏي نهار، پوء وري هو ڪافر منافق جيڪي هوندا ها، ان مان وجهه وٺي اهي به چوندا ها راعينا. منهنجا دوستو عزيزو حضرت امير عمر هڪڙي ڏهاڙي ٻڌي ورتو، پاڻ سمجهي ويا ته هنن جي بي ادبي جي نيت آ. اڙي پليتؤ! هيء تلوار ڏسو ٿا، اڄ کان پوء جيڪڏهن توهان جي زبان مان نبي ڪريم جي لا راعينا جو لفظ ٻڌم ته منڍي وڍي ڇڏيندوسانء. منافقن چيو ڇو ٿو ڪاوڙجين؟ توهان به چوندا هو، ابوبڪر به چوندو آ، عمر سائين به چوندو آ، عثمان سائين به چوندو آ، علي سائين به چوندو آ، ٻيا به چوندا آهيو، اوهان به چوندا هو، مان تڏهن ٿو چوان، اسان تڏهن ٿا چئون پيا. حضرت امير عمر جي دل ۾ ٿورڙو خيال ٿي پيو ته هائو يار اسان به راعينا، راعينا ته ڪو نه چوندا آهيون پر راعنا چوندا آهيون. الله پاڪ ان معاملي کي ئي صاف ڪري ڇڏيو، آيت نازل ڪئي، لا تقولوا راعنا وقولوا انظرنا او محمد مٺي جا غلامؤ اهو در ئي مان بند ٿو ڪري ڇڏيان، جنهن اکر مان ادب ۽ بي ادبي ٻنهي جي بوء اچي، اهو اکر منهنجي محبوب جي باري ۾ نه ڳالهايو، راعنا جي جاء تي انظرنا چوندا ڪيو ته يا رسول الله اسان تي نگاهه فرمايو. ڏسو ته الله تعاليٰ ايترڙي معمولي کان معمولي گستاخي واري لفظ کي به برداشت نه ٿو ڪري، چوي ٿو راعنا نه چئو، ڇا جي ڪري ته انهي لفظ مان غير مسلم يهودي، ڪافر ۽ منافق غلط استدلال ڪري، غلط نيت ڪري محبوب کي راعنا چوندا ها. الله تعاليٰ ٿو چوي ان بي ادبيء جو در ئي بند هجي، اهڙو لفظ ڳالهائجي ئي نه جنهن مان بي ادبي ٿئي. ابا سچ ٻڌاء ته رڳو ماڻهو چوڻ بي ادبي آهي يا ناهي؟ ڏاڍي ڳالهاء، رڳو ماڻهو چوڻ بي ادبي آهي يا ناهي؟ رڳو ماڻهو هو، رڳو ماڻهو هو، رڳو ماڻهو هو بس. اڙي رڳو ماڻهو ته مان به آهيان، تون به آهين، مسلمان به آهي، غير مسلم به آهي. محض ماڻهو هجڻ ڪا به زياده شرف جي ڳالهه ڪانهي ڪا. الله تبارڪ و تعاليٰ جل جلاله ومن والاه ماڻهن ماڻهن ۾ به فرق رکيو آ. الله پاڪ جي ذات بابرڪات پنهنجي محبوب ڪريم کي اهو مقام عطا فرمايو آ، اهو مقام عطا فرمايو آ، رب جو قسم آ جو نبي به دعائون گهرندا يا الله نبوت ڏنئي، يا الله رسالت ڏنئي، يا الله شريعت ڏنئي، اسان کي صاحب ڪتاب بڻائي. اهي سڀ ڳالهيون ڀليون، ڀليون، ڀليون پر دل ٿي چوي جيڪر اسان کي مصطفيٰ جو امتي ڪرين ها. جنهن جي امتي هجڻ جي لا نبي دعائون گهرڻ رڳو ماڻهو هو؟ ڳالهايو رڳو ماڻهو هو. بي ادب کي لکندي به شرم ڪونه آيو آ. خدا جو قسم آ حضرت شفا شريف وارو حضرت قاضي اياز رحمة الله عليه پنهنجي شفا شريف ۾ آداب النبي جي باب ۾ لکي ٿو ته جيڪو محض انسان رسول الله کي سمجهي سو ڪافر آ. ڇا ٿو فرمائي جيڪو رڳو محض انسان چوي ته رڳو مصطفيٰ محض انسان هو ايترو چوي محبوب کي رسول الله نبي الله سيد الانبياء خاتم الانبياء قد جاءڪم من الله نور بالقابه وغيره وغيره سان سڀني کي نظر انداز ڪري رڳو چوي ته مصطفيٰ بس محض ماڻهو هو علامه قاضي اياز رحمة الله عليه مالڪي مذهب جو پيشوا آهي فرمائي ٿو ته منهنجي فتويٰ آهي اهو قتل جو لائق آ، واجب القتل آ، مرتد آ، ان جي زال ان تي حرام آ، جيڪا اولاد ڄڻيندو سا به حرام جي هوندي. او منهنجا دوستو تو مصطفيٰ جي شان کي نه سڃاتو آ، انهن ملن کي خبر ئي ڪانهي ڪا ته منهنجي محبوب ڪريم جو شان ۽ مقام ڇاهي. خدا جو قسم آ جي مصطفيٰ جي بشريت آ ته به پاڪ آ. ڏاڍي چئو مصطفيٰ جي بشريت. اهڙا ته سڙيل ڪي سائين ڪيڏا نه بدعتي خراب آهن. الحمدلله اسان بدعتي ناهيون. چئو اسان بدعتي اسان سني آهيون. ڇا آهيو بابا؟ ڏاڍي چئو ڇا آهيو؟ سني. بدعتي کي وڃي ڳولي. چي سائين بدعتي ايڏا خراب آهن جو قرآن به پاڪ ۽ غوث به پاڪ. ڏسو مشرڪ غوث پاڪ ابا چوندا هو نه غوث الاعظم پاڪ غوث پاڪ چوندا هو نه ۽ قرآن به. چي سائين ڏسو بي ادب بدعتي مشرڪ قرآن به پاڪ غوث به. اسان جو هڪڙو شاگرد هو، انهي چٺي لکيس، مول صاحب! تون جيڪا اها ڪانچ پائين ويٺو آن سا پاڪ آ يا پليت آ؟ لاڙڪاڻي وارا جاڳو ٿا؟ ڇوڪرو پڙهندو به ارشاد صرف آ. اڃا شروع آ. انهي چٺي لکيس ته مولوي صاحب ڏي خبر جيڪا ڪانچ پاتي ٿي اها پاڪ يا پليت؟ هاڻي ڪيئن ٿو چوي ته پليت آ؟ چوندو ڪانچ پليت تڏهين ٿئي جڏهين ملان کي حيض اچي. ابا هائو نه سائين يا وري سنهي وهي وڃيس. ائين نه سائين؟ ابا هونء ته ڪپڙو پاڪ آ نه. پڙهيائين چٺي، چٺي پڙهڻ سان بس تپ چڙهي ويس. سمجهي ويو ته ڌڪ ته لڳو آ ڪاپاري ماڻهو کي چيائين بس بس بابا. چيس نه ٻڌاء ٻڌاء چٺي ۾ ٻڌاء. نه پيو ٻڌائي هڪڙي ماڻهو زوري چٺي کسي کڻي پڙهي چي ابا ڇوڪري لکيو اٿس ته ڪانچ پاڪ ٿي يا پليت ابا ڪانچ ته مولوي جي پاڪ آ. پوء لڄ ڪانه ٿي چئي ڪانچ به پاڪ قرآن به پاڪ. اڙي تون غوث الاعظم جيلاني رحمة الله عليه کي پنهنجي ڪانچ جهڙو به نٿو سمجهين تنهنجي مٿان لعنت هجي خدا جي خدا جو قسم آ الله تعالي جي ذات بابرڪات جنهن کي پاڪ ڪندو آ سي پاڪ هوندا آهن. يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو آ، مان رب العالمين جي ذات بابرڪات ارادو ڪيو آ، او سهڻي نبي ڪريم جا اهل بيتؤ! ڇا ارادو ڪيو ٿي منهنجا الله؟ رب سائين فرمائي ٿو، مان ارادو ڪيو آ ته ويطهرڪم تطهيرا محمد مٺي جي خاندان کي اهڙو پاڪ ڪيان جو ان جي ويجهو پليتي قيامت تائين ايندي ئي ڪانه ڪا. اسان رڳو غوث پاڪ کي منهنجا ادا پاڪ ڪونه چوندا آهيون، جنهن جي به خانداني نسبت منهنجي محبوب محمد ڪريم سان سڄو خاندان پاڪ آ. چئو چئو سڄو مصطفيٰ جو خاندان، اهل بيت، ڏاڏي چئو علي سائين، حسين سائين، حسن سائين، سهڻي عليء جو صحيح النسب خاندان، سڀ پاڪ هن، اهو خاندان پاڪ آ. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا. واه اعليٰ حضرت. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تو هي عين نور تيرا سب گهرانا نور ڪا تو هي عين نور تيرا سب گهرانا نور ڪا. سنيو توهان جو عقيدو آهي يا ناهي؟ چئو ته ڪونه ٿا. چئو تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تو هي عين نور تيرا. سڀ گهرانا نور ڪا. محبوب جو سڄو خاندان نور علي نور آ. ادا پوء جنهن جو خانداني نور هجي اهو بشر آ محض بشر آ اسان جهڙو آ. نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات نوري آ. چئو ذات، ان ذات نوري کي الله تعالي بشري لباس ۾ دنيا تي موڪليو ان جي لاء لقد ڪان لڪم قرآن ٿو چوي لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة لمن ڪان يرجو الله واليوم الاخر الله پاڪ جي ذات بابرڪات ارشاد ٿو فرمائي ته محبوب ڪريم جي ذات کي بشري لباس ۾ انهي جي لاء موڪليو اٿم ته توهان ڏي نمونو بڻائي موڪليان، ان نموني کي ڏسو سکو ڏاڙهي ڪيئن رکبي آ، وار ڪيئن رکبا آهن، ڪپڙا ڪيئن پائبا آهن، ڪهڙي هٿ سان کائبو آ، ڪهڙي هٿ سان نه کائبو آ، ڪيئن پاڻي پيبو آ، بيهي پيبو آ يا ويهي پيبو آ، نڪاح ڪيئن ڪبو آ، حلال ڇاهي حرام ڇاهي، الله جي حبيب کي رب العالمين نمونو ڪري موڪليو آ پر خدا پاڪ جو قسم آ اهو نمونو به منهنجي محمد عربيء جو نوري آ. حبيبن ڪريمن صلي الله عليه وسلم جي ذات بابرڪات چئو ته نور آ. ڏاڏي چئو مصطفيٰ نور آ ۽ بشري صورت ۽ لباس ۽ جنس ۾ ضرور آيو آ. ابو به آهي امان به آهي. پر مصطفيٰ جو ابو به بي مثال ته امڙ به بي مثال آهي. اڳي ڊڄي ڊڄي دٻجي دٻجي ائين لکي ويا. کلم کلا ڪونه چوندا ها، هاڻي اهي پليت تقريرن ۾ کلم کلا چون ٿا ته رسول الله جا ابو اما معاذ الله ثم معاذ الله ڪافر ۽ جهنمي آ. ادا انهي ملا جي پيء کي نه اسان چئون ته تنهنجو پيء چٻو آ. ڪاوڙ ايندي يا نه؟ ڏاڍي ڳالهايو. چئجيس ته تو وارو پيء سانوري رنگ جو آ، بي ڊولو آ. ڪاوڙ ايندس يا نه؟ چئجيس تنهنجو پيء نسواري آ، چڙندو يا نه؟ تنهنجو پيء ڀنگ پيئندو آ، ڪنهن کي به کڻي چئو ته هن کي ڪاوڙ لڳندي. اڙي تون سيد الانبياء کي ايذائين ٿو، جنهن جي شڪم انور ۾ محمد ڪريم جي ذات، والده جي شڪم انور ۾ مصطفيٰ جي ذات اٺ مهينا گذاريا، جنهن جاء تي الله پنهنجي نور کي حفاظت ۾ رکيو ۽ جنهن حضرت عبدالله جي پٺيء ۾ نبي ڪريم جي ذات رهيا، الله تعاليٰ جي ذات سٺي شيء کي، نور کي، گندي جڳهه تي رکيو. الله تعاليٰ فرمائيندو، وتقلبک في الساجدين او منهنجا پيارا حبيب ڪريم مان قرآن ۾ چئي ٿو ڇڏيان، قيامت تائين دنيا کي ٻڌائي ٿو ڇڏيان ته جاٿئون جاٿئون تنهنجو نور آيو آ اهو سڀ سجدي ڪندڙن ۾ آيو آ. آدم کان وٺي ڪري سهڻي عبدالله تائين، حضرت حوا کان وٺي ڪري حضرت امڙ آمنه تائين، منهنجي حبيب پاڪ جو ڏاڏاڻو خاندان آ، ناناڻو خاندان آ. الله پاڪ جي ذات بابرڪات فرمائي ٿو، سڀ کان پهريان آدم جي پيشاني ۾ نور رکيم، ان کان بعد ۾ آدم کان منتقل ٿي شيث عليه السلام ڏي آيو، شيث کان بعد ۾ نبين وٽان منتقل ٿيندو آيو، تان جو حضرت عبدالمطلب وٽ آيو، حضرت عبدالمطلب جي پيشاني ۾ نور چمڪي پيو، اهو نور اتان منتقل ٿي ڪري عبدالله سائين ڏي آيو آ، ڀلو عطر شيشيء ۾ رکبو آ، شيشي اڇلائي ڇڏ، خالي ڪري ڇڏ، پر ان ڀلي عطر جي خوشبوء شيشيء مان پوء به ڪانه ويندي آ. ڀلي هڪڙو قطرو به نه هجي پر ان عطر جي صحبت جي ڪري اها شيشي خوشبودار هوندي آ. محبوب جو نور منتقل ٿي حضرت عبدالله ڏي آيو آ پر عبدالمطلب وٽ جيڪو ٽائيم رهيو آ، ڪعبي کي ڊاهڻ جي لاء منهنجا ادا ابرهو ڪافر پيو اچي، سيدنا عبدالمطلب کي مارائڻ جي ڪوشش ڪئي اٿن. هاٿي کي ڇڏيو اٿن ته هاٿي ماريندس، پر جنهن مهل هاٿيء جي نظر پئي آ، برڪ الفيل ڪما يبرڪ البعير وقال اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا رسول الله. هاٿي ڏسي ڪري ڊوڙي حضرت عبدالمطلب جي آڏو آيو آ، سيدنا عبدالمطلب کي مارڻ جي لاء، پر جو ويجهو آيو ته جيئن عطر جي شيشيء مان خوشبو ايندي آ، هن کي به جانور کي منهنجي محبوب پاڪ جي ڏاڏي جي سڃاڻپ جون اکيون ٿيون، ڪاوڙ ڇڏي گوڏا ڀڃي عبدالمطلب جي آڏو سجدا پيو ڪري، چوي پيو سائين اڄ ذرا ذرا ڪيانء ها پر ڇا ڪيان جو تون محمد مير جو ڏاڏو آن. هاٿي به سني هو. فقير ٿو چوي هاٿي به سني هو. هنن وارا هاٿي سني ته ڪونه ٿيا. اٿي ويهي به ڪونه ٿا سگهن پيا. ها پيٽ به هنن جو دهل جهڙو ٿي ويو آ. منهنجا دوستو عزيزو، عزيزو ڀائرو، جانور به سڃاتو ته هي الله جي نبي جو ڏاڏو آ چئو صلي الله عليه وسلم. جانورن کي به شناس آ. هن ملان کي توهان وٺي اچو. دوستو حضور قائم شاهه بخاري جي چوڪ تي بيهاري ڪتا بڇوس. جي ڪتن هن جو ادب ڪيو ته چئبو ته هائو تو ۾ ڪي داڻا آهن، جي ڪڍيائونس ڌاڳا ته خبر پئجي ويندي. ڪتا ته ٺهيو سڃاڻنس گهر وارا به ڪونه ٿا. هن کي سڃاتو هو چانڊڪا وارن. ادا هائو نه سائين. ٻين کي ڪهڙي خبر هن جي اصل پتي کان اهو واقف آ جتي پڙهندو هو. او منهنجا دوستو عزيزو محمد عربي چئو صلي الله عليه وسلم ڏاڍي ته چئو صلي الله عليه وسلم زور سان چئو صلي الله عليه وسلم الله تعالي جي ذات بابرڪات پنهنجي حبيب جي تعريف ڪري فرمائي ٿو يا ايها النبي حسبک الله اي منهنجا محبوب مان رب تنهنجي لاء ڪافي آهيان. الله ڪافي آهي نه منهنجي حبيب لاء. ڀلي پيا ڀونڪن، ڀلي پيا مٿو هڻن، ڀلي پيا بڪواز ڪن، منهنجا دوستو عزيزو رهي گا ان ڪا هي چرچا يي يون هي رهي گا، پڙي خاڪ هو جائين جل جاني والي، اڙي سڙندڙ پيا سڙو. محمد عربي جي تعريف عبدالرحيم نه ڪئي ته خير آ، مولانا بدرالدين صاحب نه ڪئي ته مڙئي خير آ، حضرت مولانا بلبل مدينه حاجي محمد ادريس ڏاهري نه ڪئي ته خير آ، اهي جيڪڏهن نه ڪندا ۽ مري ويندا، ختم ٿي ويندا، تون ڊڄجان نه، خيال نه ڪجان ته مصطفيٰ جي تعريف بند ٿيندي، خدا جو قرآن قيامت تائين مصطفيٰ جي تعريف ڪري ٿو. خدا جي قرآن وارو مالڪ صاحب قرآن جو رب مصطفيٰ جي تعريف ڪري پيو. ڪري ٿو يا نه ٿو ڪري؟ اهڙي تعريف ٿو ڪري جو سبحان الله الحمد کان والناس تائين سڄو قرآن مصطفيٰ جي تعريف ۾ ڀريو پيو آهي. الله تعاليٰ فرمائي ٿو حسبک الله يا ايها النبي حسبک الله مان رب ڪريم جي ذات بابرڪات تنهنجي لاء ڪافي آهيان. ڪافي آهي نه سائين؟ محبوب جي ذات بابرڪات لاء رب اهڙو ڪافي ٿيو، هنن جو بابو جيڪو وڏو بابو آ، ابن عبدالوهاب نجدي جو مريد سعود جڏهن حجاز جي مٿان قبضو ڪيائين، جنت البقيع جي ٻاهران ٽريڪٽر بيهاري هڪڙو هڪڙو ڪري داخل ڪري جيڪي به قبا ها اهل بيتن جا اصحابن جا سڀ ڊاهي ڇڏيائين. جاڳو ٿا. هي چوندا آهن ته ڏٺو صحابن کي تعريف طاقت هجي ها ته بچائين نه ها پاڻ. پر منهنجا دوستو عزيزو جنهن جاء تي وڏو حاڪم هوندو آ ته ننڍو حاڪم خاموش هوندو آ. ان کي خبر ڪانهي ڪا ته جنت البقيع منهنجي محبوب جي روضي جي سامهون آ. صحابه ڪرام کي ڳڻتي ڪانهي ڀلي قبا ڊاهه، قبرون ڊاهه اسان جو سائين ويٺو آ. هن خبير کي، پليت کي، جرئت وڌي جنت البقيع ۾ روضا ڊهرائڻ کان بعد ۾ محبوب جي روضي جو ارادو ڪيائين. خدا جو قسم آ اڃا ٽريڪٽر اوڏي روانا ڪونه ٿيا، ٺڪاء جو غيب مان ٿڦڙ لڳس ته اک ٻاهر نڪري ويس. الله اڪبر. حق چار يار. يا علي المرتضيٰ يا دستگير رحمة الله عليه. زنده باد. دوستو عزيزو! ان پليت کي ٿڦڙ لڳي، اهڙي ٿڦڙ لڳي جو اک کان ڪاڻو ٿي پيو، ڪاڻو رهيو، ڪاڻو ٿي مري ويو ۽ چئي خبردار! جنت البقيع وارن صبر ڪيو آ مصطفيٰ جي روبرو، هيڏي وڌندؤ ته منهنجي ته اک نڪتي آ پر جڙ به نڪري ويندؤ. الحمدلله چوندا آهن قبا ڊاهينداسين. خدا جي فضل و ڪرم سان اڄ به گنبد خضرا سلامت آ، قيامت تائين سلامت هوندو. هن کي جرئت ناهي جو منهنجي محبوب جي روضي پاڪ کي ختم ڪري سگهن. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، حسبک الله، او منهنجا محبوب محمد عربي مان رب تنهنجي لاء ڪافي آهيان. حديث پاڪ ۾ ايندو آ، توجه ڪيو. حديث پاڪ ۾ ايندو آ، شفا شريف واري اها روايت آندي آ، بيهقي شريف ۾ به اها روايت آهي، نبي ڪريم عليه السلام جي سيرت جو ڪتاب آ سيرت شاميه انهي ۾ به آهي، سيرت حلبيه واري به اها روايت آندي آ، ابن عساڪر به اها روايت آندي آ، تمام مستند معتبر روايت آ، متواتر روايت آ، تمام محدثين ڪرام لکن ٿا پيا، ڇا ٿا لکن؟ ته هڪڙي ڏهاڙي ابو جهل اينڊ ڪمپني، سمجهو ٿا نه، ڪمپني سميت ويٺو هو، بيت الله شريف ۾ هنن جون جايون هونديون ويجهو ويجهو اتي ويٺا ها، ڪچهري ويٺي ڪيون، عتبو ويٺو آ، وليد ويٺو آ، مغيرو ويٺو آ، شيبو ويٺو آ، ابو جهل ويٺو آ، ٻيا به صناديد قريش ويٺا آهن، محبوب سائين هيڏو اڪيلا اڪيلا آيا. پاڻ ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم حجر اسود جي سامهون بيهي ٻه رڪعتون نماز پڙهڻ شروع فرمائي. ابو جهل پنهنجي ڪمپني وارن کي چيو ته هاڻي يار وجهه آ. ڪهڙو وجهه آ؟ چي اڪيلو آ. پوء ڇا ڪنديس؟ بس مان تاڙيو آ هڪڙو پٿر هيڏهون پيو آهي صفا جي ڀر ۾، صفا جبل وٽ. وڏو جبل پٿر آ اهو ٿو کڻان. بس جيئن جو هيئن سجدي ۾ ويندو ته هيئن مٿئون کڻي ڇڏيندوسانس. مٿي مبارڪ تي. بس پٿر ئي هڪڙو. انهن چيو، يار تنهنجي مرضي، اسان توکي صلاح ڪونه ڏينداسين. اٿيو، پٿر وڃي کنيائين. حبيبن ڪريمن جي ذات قيام کان بعد رڪوع ۾ ويا، ويجهو ٿيو، جيئن جو منهنجو محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم سجدي ۾ ويا، اڳتي ڊوڙ پاتئين ته پٿر رکان، خدا پاڪ جو قسم آ سڀني ڪتابن جا مان نالا کنيا، سڀئي لکن ٿا پيا، جيئن جو اڳتي وڌيو، اڃا هڪڙو قدم ڪونه کنئي ته ائين پوئين پير پٿر ڇڏي وٺي ڀڳو، ٻوٿ لهي ويس، اکين مان.